أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئۇستاز ئابدۇلۋاھاب خاللاپ دېگەن كىشىنىڭ ئىلمى ئۇسۇل فىقھ دېگەن مۇشۇ رىسالىسىنىڭ ئۆز دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، بۇنىڭدىن بىز ئەل مەھكۇمۇ ئەلەيھ، مۇشۇنىڭكى، ئىنساننىڭكى ئەھلىيەگە نىسبەتەن بولغان ھالىتى دېگەن ئۆزىگە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. بۇ ئۇستاز ئابدۇلۋاھاب خاللاپ مەرھۇم دەيدىكى، حالات الإنسان بالنسبة لأهلية الأداء. ھەم ئەھلىيەتۇل ئاداغا نىسبەتەن ئىنساننىڭ ھالەتلىرى قانداق بولىدۇ دەيدۇ. ئەھلىيەتۇل ئادا دېسە، الإنسان بالنسبة لأهلية الأداء له حالات ثلاث. ئۇ ئىنساننىڭ ئاداغا لاياقەتلىك بولۇشقا نىسبەتەن ئىنساننىڭكى ئاداغا لاياقەتلىك بولۇشقا نىسبەتەن ئۇنىڭ ئۈچىنچى ئۈچ خىل ئەھۋاللار بار. بىرىنچى، قد يكون عديم الأهلية للأداء أصلا أو فاقدها أصلا. وهذا هو الطفل في زمن طفولته، والمجنون في أي سن كان، فكل منهما لكونه لا عقل له لا أهلية أداء له، وكل منهما لا تترتب عليه آثار شرعية على أقواله ولا على أفعاله. فعقوده وتصرفاته باطلة. غاية الأمر إذا جنى أحدهما على نفس أو مال يؤاخذ ماليا لا بدنيا. فإن قتل الطفل أو المجنون أو أتلف مال غيره ضمن دية القتيل أو ضمن دية القتيل أو ما أتلفه، ولكنه لا يقتص منه. وهذا معنى قول الفقهاء: عمد الطفل أو المجنون خطأ. لأنه ما دام لا يوجد العقل، لا يوجد القصد، فلا يوجد العمد. ھەم بەزىدە ئۇ ئىنسان ھېچقانداق بىر ئادا قىلىش ئۈچۈنچۇ، ھېچقانداق سالاھىيىتى بولمايدىغان بولۇپمۇ قالىدۇ. ياكى ئۇ سالاھىيىتىنى ئەسلا يوقاتقانلىق بولىدۇ. بۇنىڭ ئۆزى، مەسىلەن، كىچىك بالا دەيلى، ئۆزىنىڭ كىچىك بالا، سەبىي ھالىتىدىكى ۋە مەجنۇن، ئۇ يېشى مەيلى كىچىك بولسۇن، چوڭ بولسۇن، قايسى ياشتا بولسا بولسۇن، ھەر بىر ئىككىلىسىدىن سەبىي ۋە ياكى مەجنۇندىن ئىبارەت. بۇ ئىككىلىسى ئەقىل بولمىغاچقا، ئۇنىڭ ئۈچۈنچۇ، ئەھلىيەتۇل ئادا، ئۇنى ئادا قىلىش سالاھىيىتى ھەم بولمايدۇ. ئاغزىدىن چىققاننى، يەنى ئادا قىلىش سالاھىيىتى، مانا، مانا ۋەدە قىلغانتىڭ، مانا بېرە ئەمدى، مانا ئادا قىلە ئۆتىيە دېيىلمەيدۇ. ھەر بىر بۇ ئىككىسىدىن ئۇنىڭغىچۇ شەرئىي، ئۇنىڭ بىر نەتىجە، بىر ھۆكۈم، ئەسەر تەرتىپ تاپمايدۇ. ئۇنىڭ دېگىنى، ئۇنىڭ قىلغىنىغا قارىتا. ئۇنىڭ ئەقىدلىرى، مەسىلەن، ئالدىم، تەگدىم، بەردىم، ساتتىم، ئازاد قىلدىم، ئۇ بۇ دېگەنگە ئوخشاش. يا مانا ھىبە قىلدىم، سوۋغا قىلدىم، تەبەررۇ قىلدىم دېگەن ھەممىسى باتىل. نېمە ئۈچۈن؟ ئىشنىڭ ئاخىرى شۇكى، ھەتتا شۇ يەرگە بارغۇچىلىك بۇنىڭ دېگەن ئەتكىنى ھەممىسى، قىلغىنى ھەممىسى باتىلكى. قاچان بۇ ئىككىيلەننىڭ بىرسى بىر نەپسىگە جىنايەت شەكىللەندۈرۈپ قويۇپتۇ، ئادەمنى ئۆلتۈرۈپ قويۇپتۇ. ياكى بىر مالغا، بىر ئادەمنىڭ مال-مۈلكىنى بۇزۇۋېتىپ قېپتۇ. بۇنىڭغا ئىقتىسادىي جازا تۆلەم قوللىنىدۇ. ئۇنىڭغا قارىتا بەدەنىي، جىسمانىي جازا، ئۇنى ھەپسكە ئېلىپ، ئۇنىڭغا ئۆلۈم جازاسى ۋە ئۇنىڭدىن باشقا يۇقىرى تۆۋەن جازا، تەن جازاسى بېرىلمەيدۇ. پەقەت ئۇنىڭچۇ ئىقتىسادىي تۆلەم جازاسى بېرىلىدۇ. مەسىلەن، بىر كىچىك بالا يا بىر ساراڭ بىر كىمنى ئۆلتۈرۈپ قويۇپتۇ. ياكى باشقا ئۆزىدىن باشقا بىر كىمنىڭ مېلىنى ھالاك قىلىپ قويۇپ، بۇزۇپ قويۇپتۇ. ئۇ قەتلنىڭ دىيىتىنىچۇ پەقەتلىكىلا تۆلەيدۇ بۇ. ئۆلتۈرۈلگەن ئادەمنىڭ بۇنىڭ دىيىتىنى تۆلەيدۇ. قانچە بولغان بولسا شۇ قائىدە بىلەن ئىسلام شەرئىي پىرىنسىپ بويىچە. ياكى ئۇ يوقىتىپ قويغان نەرسىنىڭ قىممىتىنىڭ ئۆزىنى تۆلەيدۇ. لېكىن ئۇنىڭدىنچۇ قىساس ئېلىنمايدۇ. بۇ بولسا پۇقىھالارنىڭكى سۆزىنىڭ مەنىسى شۇكى، كىچىك بالىنىڭ قەستەن قىلغىنى ياكى ساراڭنىڭ قەستەن قىلغىنى بۇ خاتالىق دېگەن سۆزنىڭ مەنىسى مۇشۇ. چۈنكى قاچانكى بۇنىڭدا ئەقىل بولمىغان يەردە ئۇ ئىرادە، مەقسەت قىلىش دېگەن گەپ بولمايدۇ. ئۇ ئىرادە، مەقسەت بولمىغان يەردە قەستەنلىكنى دېگەن گەپ بولامتى؟ ئۇ ئەسلا ئۇ مەۋجۇت بولمايدۇ دەيدۇ. وقد يكون ناقص الأهلية للأداء، وهو المميز الذي لم يبلغ الحلم، وهذا يصدق على الصبي في دور التمييز قبل البلوغ، ويصدق على المعتوه، فإن المعتوه ليس مختل العقل ولا فاقده، ولكنه ضعيف العقل ناقصه. فحكمه حكم الصبي المميز. بەزىدە ئەم بۇ ئىنسان ئۇنىڭكى سالاھىيىتى، ئادا قىلىش سالاھىيىتى كەمتۈك بولغان بولىدۇ. مانىڭدا يۇقىرىدا بىرىنچى ھېچقانداق ئەھلىيەت دېگەن گەپ بولمىغان بولغان. ھېچقانداق ئاداغىچۇ، سەن مۇنداق قىپ قىپسەن، مۇنداق دەپ قىپسەن، سەن مۇنىڭ ئۈچۈن مۇنداق ۋەدە بېرىپسەن، ئېپسەن، سېتىپسەن، بۇنى يۈرگۈزمىسەڭ بولمايدۇ دېيىشكە ئەسلا بولمايدۇ. بۇ باتىل، ھېچقانداق بۇنىڭ سالاھىيىتى بولمايدۇ دېگەن. مانىڭدا سالاھىيىتى بار، ئەمما يېرىم ھوقۇققا ئىگە. تولۇق ئەمەس. يېرىم ھوقۇققا ئىگە بۇنىڭدا. بۇ بولسا كىم ئۇ دېسە، بەزى بۇ ئىنسان ئەھلىيىتى، بۇ ئادا بولغان ئەھلىيىتى ناقىس بولغان، يېرىم بولغان بولىدۇ. ئۇ بولسا تېخى بالاغەت يېشىگە يەتمىگەن، ئەمما ئاق-قارىنى ئوبدان بايقايدىغان بىر ئۇششاق زېرەك بالىلار. بۇ، مەسىلەن، بالاغەت يېتىشتىن بۇرۇن ھېلىقى ئاق-قارىنى بايقاش باسقۇچتىكى كىچىك بالىلارغا توغرا كەلگەن گەپ بۇ. ۋە بۇ مەتۇغىمۇ توغرا كېلىدۇ. مەتۇ دېگەنلىك ھېلىقى ئەقلى چېشىپ، ئەقلى ئېلىشىپ قالغان دېگەنلىك ئەمەس. يا ئۇ ئەقىلنى، ولا فاقده، ۋە ئۇ ئەقىلنى يوقىتىپ قويغان، ئەقىل دېگەننى يوق دېگەنلىك ئەمەس. بىر نەرسىنى ئازراق كۆپتۇر بايقايدۇ، لېكىن ئىنچىكىلەپ بىلەلمەيدۇ. ئېلىم-سېتىم قىلسا ئۇتۇلۇپ كېتىدۇ. گەپ-سۆز قىلىپ قالسا لەڭگۈچ پاچاق، تاقا-تۇقا گەپ قىلىپ قالىدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش ھەر قانداق ئىشنىڭ تولۇق ھۆددىسىنى چىقالمايدۇ. بۇنىڭ ئۆزى نېمە؟ بۇ مەتۇ. ۋە ئەقلى بار. كۈللەن ئەقلىدىن شېشىپ قالغان ئەمەس ياكى ئەقىلدىن تولۇق ئايرىلىپ كەتكەن، غايىب بولغان ئەمەس ئۇنىڭ ئەقلى. لېكىن ئۇ ئەقلى بىراز، نېمە، ئاجىز ياكى ئەقلىچۇ ناقىس، كەمتۈك. ئۇنىڭ ھۆكمى ئۇنداق بولغاندىكىن، بۇ مەتۇنىڭ ھۆكمى ئاشۇ بىراز ئاق-قارىنى بايقىيالايدىغان بالاغەت يېتىشتىن بۇرۇنقى كىچىك بالىنىڭ ھۆكمى، ئىككىسىنى بىر قېلىپتا قويساق بولىدۇ دەيدۇ. وكل منهما لوجود وثبوت أصل أهلية الأداء له بالتمييز تصح تصرفاته النافعة له نفعا محضا كقبوله الهبات والصدقات بدون إذن وليه. بۇ ئىككىسىدىن بولغان ھەر بىرى، مەيلى مەتۇ بولسۇن، مەيلى بۇ سابىيىل مۇمەييىز بولسۇن، بالاغەت يېتىشتىن بۇرۇن بىراز زېرەك، ئەقىل ھوشى جايىدا، ئەقىل ھوشى جايىدا مۇنداق كىچىك بالا بولسۇن، ھەر بىر ئىككىسىدىن بۇنىڭچۇ ئەھلىيەتىل ئادانىڭكى ئەسلى مەۋجۇت ۋە سابىت. بۇنى ھېلىقى بىراز پايدا-زىياننى، توغرا-ناتوغرىنى ئايرىش بىلەن بۇنىڭ ئەھلىيەت ئۇنى ئادا قىلىش، بېجىرىش سالاھىيىتى بار. بار بولغاچ، بۇ ئىككىسىدىن بولغان ھەر بىرى ئۇنىڭ ئۈچۈنچۇ پەقەت خالىس ئۇنىڭ پايدىسىغا ئالاقىدار بولغان تەسەررۇپاتى دۇرۇس. بۇ يەردىن قوبۇل، بىر نەرسىنى قوبۇل قىلىپ ئېپتۇ. مەسىلەن، ئۇنىڭكى، ئۇ، بۇ ھەر بىرىنىڭكى كقبوله، يەنى ئاش ھەر بىرى. قايسى ھەر بىرى؟ ئاشۇ مەتۇھ ۋە سابىي مۇمەييىز. بۇ ئىككىسىنىڭ ھەر بىرىنىڭ قوبۇل قىلغىنىغا ئوخشاش سوۋغا سالاملارنى ۋە سەدىقىلەرنى قوبۇل قىپتۇ، ئۆزىنىڭ ۋەلىسىنىڭكى، ئۇنىڭغا باش بولغان ئادەمنىڭ رۇخسىتىسىز. دېمەك، بۇ ئاسىي بولىدۇ. نەفئەن مەھزا دېگەن ئاسىي بولىدۇ، ئەمما بەس بولمايدىغان. ئۇنىڭ مال-مۈلكىگە زىيان يېتىدىغان ئەمەس، پايدا يەتكۈزىدىغان، خالىس پايدا يەتكۈزىدىغان مانداق تەسەررۇپات ئۇنىڭغا دۇرۇس دەيدۇ. وأما التصرفات الضارة له ضررا محضا كتبرعاته وإسقاطاته فلا تصح أصلا ولو أجازها وليها، فهبته ووصيته ووقفه وطلاقه وإعتاقه كل هذه باطلة ولا تلحقها إجازة وليه. ۋە ئەمما ئۇنىڭ خالىس زەرەر قىلىدىغان تەسەررۇپاتلىرى، مانا بەردىم، سوۋغا قىلدىم، تالاق قىلدىم، ئازاد قىلدىم، ئالدىم، نېمە، ساتتىم، ھىبە قىلدىم دېگەنگە ئوخشاش ئاساسەن قولدىن چىقىدىغانلا نەرسىكەن. ئۆزىنىڭ ھوقۇق دائىرىسىنىڭ ئىچىدىن چىقىدىغانلا. مانداق زەرەر مەھز دېگەن شۇ خالىس زەرەر. مۇنىڭغا ئوخشاش تەسەررۇپاتلىرى ئۇنىڭ تەبەررۇ قىلىپ بىر جەمئىيەتلەرگە، خەيرىيەت فوندلىرىغا ياردەم قىلغىنىغا ئوخشاش، ئۆزىنىڭ بەزى قانۇن ھوقۇق مەنپەئەتىنى ئۇنى قولغا ئېلىشنىڭ بەدىلىگە داۋا قىلىش ئارقىلىق، ئۇنى ھېلىقى، بولدى، مەن بۇنى كېچىپ كەتتىم دېگەنگە ئوخشاش، ساقىتىۋاتقىنىغا ئوخشاش، مەسىلەن، بۇنداق ئەھۋال ئەسلا بۇنىڭ ئۈچۈن دۇرۇس بولمايدۇ. گەرچە بۇنىڭ ۋەلىسى، ئۇنىڭ باشپاناھ بولغان ئادەم، ئىگە بولغان ئادەم، ۋاي دۇرۇس، مەن بولدى ئىجازەت قىلدىم، بەرگىنى بەرگەن دېسىمۇ دۇرۇس ئەمەس دەيدۇ. ئۇنىڭ ۋەلىسىنىڭ ئىجازىتى دۇرۇس بولمايدۇ. چۈنكى بۇنىڭدىكى تەسەررۇپات زاررە مەھزە بولغاچقا. ئۇنىڭ سوۋغىسى، ئۇنىڭ ۋەسىيىتى، ئۇنىڭ ۋەقپىسى، ئۇنىڭ تالىقى، ئۇنىڭ قۇل ئازاد قىلىشى، بۇنىڭ ھەممىسى باتىل. ھېچقانداق بۇنىڭ ۋەلىينىڭ ھەتتا ئىجازىتىمۇ بۇنىڭغىچۇ قوشۇلۇپ، ئانى كۈچلەندۈرۈپ، بۇ نېمىنىچۇ، بۇ بولمايدىغان ئىشنى بولىدىغان قىلىپ قويمايدۇ. گەرچە ۋەلىي ئىجازەت قىلغان بولسىمۇ، بۇنىڭ كەمچىلىكىنى تېڭىپ، ئۇنىڭكى كۈچلەندۈرۈپ، بولمايدىغان ئىشنى، باتىلنى دۇرۇس قىلىپ قويمايدۇ. وأما تصرفاته الدائرة بين النفع له والضرر به فتصح منه، ولكنها تكون موقوفة على إذن وليه بها، فإن أجاز وليه العقد أو التصرف نفذ، وإن لم يجزه بطل. ئەمما ئۇ ھەر بىرى، مانا تەسەررۇپاتۇ يەنى ئاشۇ كۇللۇ ۋاھىدىن مىنھۇما دەكچىدە، ئاشۇ ھەر بىرى. شۇڭا تەسەررۇپاتۇھۇ دەپ ئۇنىڭ مۇپرەت كەلتۈردى. يۇقىرى كەقەبۇلىھى ئەل ھىبا دەپ ئۇنى مۇپرەت كەلتۈردى. نېمە ئۈچۈن بۇنىڭ مەرجەئى ئەي كۇللۇن ۋە كۇللۇ مىنھۇما دېگەن. يەنى ۋە كۇللۇ ۋاھىدىن مىنھۇما دېمەكچىدە، ئاشۇ تەنۋىن مۇداپنى ئىلەيدىن ئىۋەز بولغاچقا. يەنى ئۇ ھەر بىرى، ئۇ ئىككىسىدىن بولغان ھەر بىرى. ئۇنداق بولغاندىكىن، ئۇ ھەر بىرىنىڭ تەسەررۇپاتى، ئۇ ھەر بىرىنىڭ قوبۇل قىلىشى دېمەكچى. شۇڭا مۇپرەت كەلتۈرۈش شۇ زەمىرنى. ئەمما ئۇ ھەر بىرىنىڭ تەسەررۇپاتىكى پايدا زىيان ئارىلىقىداراق ئوتتۇرىدا قېلىپ قالغان، پايدىسىمۇ نېمە، بەك كۈچلۈك ئەمەس، زىيىنىمۇ جىق ئېغىر ئەمەس. مۇنداقراق تەسەررۇپات بولغان بولسا، بۇ خىل تەسەررۇپات ئۇ ھەر بىرىدىن دۇرۇس. ئۇ مەجنۇن، نېمە، مەتۇھ ۋە سەبىي مۇمەييىزدىنچۇ دۇرۇس بۇ خىل تەسەررۇپات. لېكىن بۇ ئۆزىنىڭكى بۇ تەسەررۇپاتقا ئىگە بولغان ۋەلىينىڭ ئىزنىگە قاراشلىق بولىدۇ بۇ. ۋەلىي ئۇنىڭغا رۇخسەت قىلىپ قويۇشى كېرەك. ئەگەر ئۇنىڭ ۋەلىيسى بوپتۇ، مەن ئۇنىڭغا مۇۋاپىق دېگەن بولسا، بۇ ئەقدى تەسەررۇپقا بۇنى يۈرگۈزۈلىدۇ. ئەگەر ۋەلىي ياق، بۇنىڭ قىلساق بولمايدۇ، بۇ بىراز كەمچىلىك، مەتۇلىقى، يا بىراز بۇنىڭ كىچىكلىكى تۈپەيلى، ۋاي، مۇنداق قىلدىم، ئۇنداق قىلدىم، ئەتتىم، بەردىم دەپ قويۇپتۇ. مەن ئۇنىڭغا دۇرۇس ئىجازەت بەرمىدىم دېگەن بولسا، ئۇ باتىل بولۇپ كېتىدۇ، ئۇ تەسەررۇپات يۈرگۈزۈلمەيدۇ دەيدۇ. فصحة أصل هذه العقود والتصرفات من المميز، أو من المميز أو المعتوه مبنية على ثبوت أصل أهلية الأداء له، وجعلها موقوفة على إذن الولي مبني على نقص هذه الأهلية. فإذا انضم إذن الولي أو إجازته على التصرف جبر هذا النقص، فاعتبر العقد أو التصرف من ذي أهلية كاملة. ئەمدى بۇ ئەقد تەسەررۇپاتنىڭ ئەسلىنىڭكى بۇ مۇمەييىز يا مەتۇدىن نېمە دەپ بۇ دۇرۇس دېدۇق. بۇ پايدا زىيان ئوتتۇرىداراق قېلىپ قالغان تەسەررۇپاتى دۇرۇس دېدۇق. نېمە دەپ بۇ دۇرۇس بولۇپ قالدى بۇ؟ بۇ بەرىبىر بۇ مەتۇ تۇرسا. بۇ بىر بەرىبىر مۇمەييىز بولسۇن، كىچىك بالا تۇرسا، بۇنىڭ ئەقد تەسەررۇپاتى قانداق قىلىپ دۇرۇس بولىدۇ؟ دېسە، ۋەلىي ئىزنى قىلغان بولسا، دېسە، بۇ ئەقدلەرنىڭكى ئەسلىنىڭ دۇرۇس بولۇشى ۋە تەسەررۇپاتلارنىڭ ئەسلىنىڭ سىھھىتى مۇمەييىز، سەبىيل مۇمەييىزدىن يا مەتۇدىن دۇرۇس بولۇپ قېلىشى بۇ قۇرۇلغاندۇر. بۇ، ئۇ ھەر بىرىنىڭكى ئەھلىيەتۇل ئادانىڭكى، بۇنىڭ ئەھلىيەتۇل ئادا ئەسلى، ئەھلىيەتۇل ئادانىڭ ئەسلى بۇلارغا سابىت. سابىت ئىكەنلىك قۇرۇلغان. بۇنىڭ ئەھلىيەتۇل ئادا بار. بۇنىڭدىن ئايرىۋېتىلمەيدۇ. بۇ ئەھلىيەتۇل ئاداغا، بۇنىڭغا ياراملىق، سالىھ دەيدىغان مۇشۇنىڭغا قۇرۇلغان بۇنىڭ سەھىھ بولۇشى. ئەم بۇنى ۋەلىنىڭكى ئىزنىغا قاراش قىلىش بۇ مەبنىيدۇر. بۇ ئەھلىيەتنىڭكى نۇقسانىغا. بۇنىڭغا ۋەلى ئىزنى قىلدى، ئانىڭدىن كېيىن ۋەلى ھەم ئىزنى قىلدى. ئۇ تەسەررۇپاتنىڭ ئۆزىنى قاراشلىق قىلىش، ئاشۇ مەتۇ ۋە سەبىيل مۇمەييىزنىڭ رۇخسىتىغا قاراشلىق قىلغانلىق، بۇ قۇرۇلغاندۇر بۇ گەپلەرنى. بۇ ئەھلىيەتنىڭكى كەمچىل ئىكەنلىك قۇرۇلغان. دېمەك، بۇ تەسەررۇپات ناقىس بولدى ئەمدى بۇ. بۇ ئەھلىيەتنىڭ ناقىس ئۈستىگە قۇرۇلغاندىكىن. ئانداق بولغاندىكىن نېمە دەپ، نېمە ئۈچۈن، نەدىن بۇنىڭ تەسەررۇپاتى دۇرۇس بولىدۇ دېگەندىكىن ۋەلى ئىزنى قىلدى. قاچان قوشسا ياكى پەئىزەن دۇممە يا قاچان قوشۇلسا ۋەلىنىڭ رۇخسىتىنى، ۋەلىنىڭ ئىجازىسىنى بۇ تەسەررۇپات قوشۇلسا، تېڭىلىدۇ-دە بۇ كەمچىللىكنى. ئەي، ۋەلىنىڭكى ئىزنى بىلەن بۇ مەتۇ، بۇ سەبىي مۇمەييىزدىن بولغان كەمچىللىك، پۇچۇق كەم تەرىپىنىڭ ئۆزىنى تېڭىلىدۇ. تېڭىلىپ، شۇنىڭ بۇ ئەقدى ۋە تەسەررۇپنىچۇ، بۇ خىل، نېمىدىن، بۇ مەتۇ ۋە سەبىي مۇمەييىزدىن بولغان ئەقد تەسەررۇپنىڭ ئۆزىنى ئېتىبارغا ئېلىنىدۇ. بۇ ئەھلىيەت كامىلدىن بولغان بولىدۇ. بۇ ۋەلىنىڭ رۇخسىتى بىلەن بۇ بىراز كۈچلىنىدۇ بۇنىڭكى تەسەررۇپاتلىرى. شۇ ۋەجىدىن بۇ دۇرۇس بولىدۇ دەيدۇ. وقد يكون كامل الأهلية للأداء وهو من بلغ الحلم عاقلا، فأهلية الأداء الكاملة تتحقق ببلوغ الإنسان عاقلا. ئۈچىنچى ھالەت، بەزىدە بۇ ئىنسان ئەھلىيىتى بۇ ئادا قىلىشقا ياراملىق، مۇكەممەل بولغان بولىدۇ. ئۇ كامىل ئەھلىيەتىل ئەدا دېگەن كىمتى ئۇ دېسە، بۇ رەسمىي ئاقىل بالىغ بولۇش، ئاقىل بالىغغا ساغلام ئەقىل ھوش بىلەن بالاغەت يەتكەن ئادەملەر. ساغلام ئەقىل ھوش بىلەن بالاغەت يەتكەن ئادەم. بۇنىڭكى كامىل، بۇ ئادايى كامىلنىڭكى ئەھلىيىتى بولۇشى، بۇ ئىنساننىڭ شۇ ئاقىل بولۇش بىلەن، بۇ ئىنساننىڭ ئاقىل بولغان ھالدا بالاغەت بولۇش بىلەن ۋۇجۇد چىققان بولىدۇ بۇ. والأصل أن أهلية الأداء بالعقل ولكنها ربطت بالبلوغ، لأن البلوغ مظنة العقل، والأحكام تربط بعلل ظاهرة منضبطة، فالبالغ سواء كان بلوغه بالسن أو بالعلامات يعتبر عاقلا وأهلا للأداء كامل الأهلية ما لم يوجد ما يدل على اختلال عقله أو نقصه. ئەسلى چوقۇم بۇ ئاداغا ياراملىق، ئەھلىيەتلىك، ئۇنىڭ لاياقەتلىك بولۇش ئەقىللەن. بۇنىڭ ئەھلىيەتلىك كامىل، بۇ ئەھلىيەتكە ئېرىشىش، لاياقەتلىك بولۇش ئەقىللەن بولىدۇ. ئەقىلنىڭ ئەتراپىدا بۇ، ئايلىنىدۇ بۇ. بۇنى قىلالايدۇ، قىلالمايدۇ، بۇنى يۈرگۈزۈلىدۇ، يۈرگۈزۈلمەيدۇ دېگەن گەپ ھەممىسى ئەقىلگە باغلىق. لېكىن بۇ ئەقىلنى ئەمدى بالاغەتكە يېتىشكە باغلاندى. چۈنكى بۇلۇغ دېگەنى بىر ئەقىلنىڭكى نېمە، بىر گۇمانلىق دەپ قارالغان جايى. ئادەم بالاغەت يەتكەن قاراپ، ئەمما ئادەم ئەرلىك قۇرامىغا يېتىپتۇ. ئەمدى بىراز ئەقىل ھوشىنى تېپىپتۇ، ئەقىل ھوشىغا يېتىپتۇ دەيدىغان گەپ. بولمىسا بۇ ئەقىل دېگەن سىررىي، يوشۇرۇن بىر نەرسە، ئۇنى قانداق بىلگىلى بولىدۇ؟ بۇنى بالاغەتتىن ئىبارەت بۇ ئاشكارا نەرسىنىڭ ئۆزىگە ئەقىلدىن ئىبارەت بۇ سىررىي نەرسىنى، مەنىي نەرسىنى بۇ بۇلۇغغا باغلىدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. لېكىن بۇ ئەقىل باغلاندى، بۇ ئەقىلنى بۇلۇغغا باغلاندى. چۈنكى بۇلۇغ دېگەن ئەقىلنىڭكى ماداننىسى. ھۆكۈم دېگەن كونتروللۇق ئاستىدىكى ئاشكارا ئىللەتكە باغلىنىدۇ. قەيەردە ئىللەت بولسا ھۆكۈم بار، ئىللەت بولمىسا ھۆكۈم بولمايدۇ. ئەمما بۇ ئادەمنىڭ ئاقىل دېيىش ئۈچۈن بۇنىڭغا بالاغەت يەتتىمۇ يەتمىدىمۇ، شۇنىڭغا باغلانغان بولدى. ھۆكۈم دېمەك، باغلىنىدۇ بۇ ھۆكۈمنى كونتروللۇق ئېلىنغان ئاشكارا ئىللەتكە. قەيەردە ئىللەت بولسا ھۆكۈم بار، بولمىسا ئىللەت يوق. بالىغ دېگەن مەيلى ئۇنىڭكى بالاغەت يەتكۈچى دېگەن گەپ، مەيلى بۇنىڭ، بۇ بالاغەت يېتىشى يېشى بىلەن بولسۇن. يېشىنى ساناپ باقساق، 14، 15 ياشقا كىرىپتۇ. ھە، بۇنى قاراپ بۇ بالاغەت يەتتى دېگەن گەپ. ياكى بىر ئالامەت بىلەن بوپتۇ. قاراپ باقسا، ئېلىم-سېتىم، گەپ-سۆزى، مۇئامىلات، بۇ ئەدەپ-قائىدە، بۇ خىل، ئۇنىڭغا قاراپ باقسا، مۇنداق بىر ساقال بۇرۇت، ئازمىش سىزىپ قالغان. مۇشۇ ئوخشاش ئالامەتلەر بىلەن بولىدۇكى، ئېتىبارغا ئېلىنىدۇ بۇ بالىغنى. ئاندىن كېيىن بۇ ئەقىللىق چوڭىپتۇ بۇ، دەپ، ئاقىل دەپ ئېتىبارغا ئېلىنىدۇ. ۋە ئاداغا ياراملىقكەن بۇ. بۇ تولۇق زادى كامىل ئەھلىيە، بۇ ئىشنىڭ تولۇق ھۆددىسىدىن چىقالايدىغان دەرىجىدە زېرەك، ئەقىللىق بولۇپ چوڭىپتۇ دەيدىغان گەپ. ئاقىل دەپ ئېتىبارغا ئېلىنىدۇ. قاچانكى بۇنىڭ ئەقىلنىڭكى بۇزۇقچىلىقىغا يا ئۇ ئەقىلنىڭ كەم ئىكەنلىكىگە ئۇقتۇرغان بىر نەرسىلەر بولمىغان بولسا، تاقا-تۇقا جۈرىدىغان ئىش يوقكەن. ئەمما مۇنداق ئەھۋال بولمىغانلا بولسا، بۇ بالا ناھايىتى ئاقىل، بالىغ دەپ ھۆكۈم قىلىشقا بولىدۇ، دەيدۇ. دېمەك، بۇ كامىل ئەھلىيە. بۇنىڭ پۈتۈن تەسەررۇپاتى دۇرۇس. ئېلىش، بېرىش، تالاق، ئەتقى، ئۇ، بۇ دېگەن ئىبارەت. تەبەررۇئات ۋە ئۇنىڭ باشقىسىدىن ئىبارەت. بۇنىڭ ھەممىسى نېمە دەپ ئاتىلىدۇ؟ كامىل ئەھلىيە لىل ئادا دېيىلىدۇ، دەيدۇ. بۇ ئۈچىنچى قىسمى بۇ. خوش، ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.